میݙا پتر، ماء پیو دی ڳالھ من گھدی کرو۔ تہاݙی جوانی 4 ݙینہہ دی ہے۔ 4 ݙینہہ بعد تسیں ڈھل ونڄݨے، ولا تسیں والدین بݨ ونڄݨے۔ اوں ویلے تہاکوں او تمیز کائنا ہوسی جیڑھے والدین تہاکوں سکھاوݨا چاہندے ہن۔ او جیڑھی ڳالھ تہاکوں سمجھاوݨا چاہندے ہن، تہاکوں سکھاوݨا چاہندے ہن، اوندے لحاظ نال تہاکوں ہک معاشرے اچ باادب شخص، بالحاظ شخص بݨاوݨا چاہندے ہن۔ اڄ تہاکوں انہاں دی ڳالھ بری لڳدی پئی ہے، لیکن جیلے وقت آسی، اوں ویلے تہاکوں انہاں دیاں ڳالھیں یاد آسن۔ اگر تہاکوں ماء پیو ہٹکیندے کہ فلاݨی محفل اچ نہ ٻیٹھا کرو، فلاݨی جاہ تے نہ ڳیا کرو، چوک چرہٹیاں اچ نہ ٻیٹھا کرو، تے اوندے پچھوں انہاں دی زندگی دا تجربہ ہوندے، او بندے بندے دی رڳ کنوں واقف ہن۔ انہاں کوں ڄاݨدن کہ فلاݨے شخص دے اندر کس چیز دا خون ہے، فلاݨا شخص تہاکوں کیڑھے رستے تے لیسی، فلاݨا شخص تہاکوں کیڑھا سبق پڑھیسی۔ اے او ڄاݨدن، تساں نہیں وے ڄاݨدے۔ انہاں دی زندگی دا ہک تجربہ ہے۔ میݙا پتر، جوان بݨو، جوانی جوانیں آلی کار گزارو، نہ کہ تساں ایندے چوریں آلی کار جیڑھا نا چوکیں تے ٻہہ کے آوازاں کسو یا والیاں بالاں کھیلو۔ تہاݙی اے عمر ہے، اپݨے آپ کوں سنبھالو، اڄ پڑھ گھنو، معاشرے دا کوئی فرد بݨ ونڄو۔ جیڑھا ماء پیو دا مخلص کائنی نا، او زندگی اچ کھلے کھاسی، او زندگی اچ برباد تھیسی۔ ہݨ ماء پیو دی ڳالھ من گھنو، اے وقت ہیوے، اے وقت ہیوے۔